السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنى يؤفكون۔ اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا الله إلها واحدا لا إله إلا هو سبحانه عما يشركون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ شیر دلیں بچ ءُ شیر پہازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ پیسری آیت ءَ ما شما دیست کہ حکم دئیگا ات اللہ مارا کہ گوں ہما کساں کہ اللہ ءُ آخرت ءِ سرا ایمانش نی، گناہیں جنگ بکنے ءُ چہ ہمایاں اے مردم شامل اَنت۔ انچو کہ اے ہم حکم اَنت کہ چہ اہل کتاب ہما کساں کہ کفرش اختیار کتگ۔ ءُ اے کفر نہ اِنت کہ اہل کتاباں کسے عزیر علیہ السلام اللہ ءِ چک قرار بدن یا سیدنا عیسیٰ علیہ السلام را اللہ ءِ چک قرار بدن۔ اے کفری ہبر نہ؟ بلے، شکی۔ نو ایشانی کفر ءِ کمال ءُ اندازہ چہ ادا بجن۔ یہودیاں گوشت عزیر ابن اللہ، کہ عزیر علیہ السلام کہ اللہ ءِ پیغمبر ءُ قاصدے ءُ آئی بابت ءَ سورہ بقرہ ءِ تہا یک مختصریں بحثے ءُ گپے بوتگ۔ آئی گو کہ عزیر علیہ السلام اللہ ءِ چک۔ پدا نصرانیانی کہ باری آہ تو اللہ رب العزت آیانا سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ پیما ءُ صورتا وتی قاصد ءُ پیغمبر ءُ وتی مدد ءُ کمک ءُ وتی راہ بری ءُ رہشونی کو۔ اشاں گو کہ مسیح ابن اللہ۔ فرمان کن کہ ذلك قولهم بأفواههم۔ چہ یہود ببنت کہ بگوشنت عزیر اللہ ءِ چکے، یا نصرانی ببنت کہ بگوشنت نعوذ باللہ عیسیٰ علیہ السلام اللہ ءِ چکے۔ اے تمام خبر اشانی وساچیں دپی خبراں کہ چہ وتی جندا جوڑش کرتہ ءُ گڑتہ ءُ مردمانی دیما ایرش کنگا، اشان حقیقت نیست۔ ہاں، یک کارے ہے کہ يضاهئون قول الذين كفروا من قبل۔ اشانی خبر ہم شکل ءُ ہم رنگ انت ہما پیسرییں قوم ءُ راجانی کہ مشرک ءُ کافر بوتگ انت ءُ شرک ءُ کفر ءِ حالت ءِ تہا دنیا ءَ آہتہ ءُ وتی زندش گوازینتہ ءُ شتگ۔ آیانی خبر چونیں بوتگ انت؟ اشانی خبر مٹ انت ءُ درور انت ہمایانی خبرانی۔ فرمان کہ قاتلهم اللہ، اللہ اشانا تباہ بکنات۔ بددعائی کہ اللہ رب العزت وت آیانی بابت۔ قاتلهم اللہ۔ ہمیش فرمان کن کہ قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر۔ قاتلهم اللہ، اشانا اللہ بجنت ءُ اللہ اشانا جنت۔ قاتل اللہ جتگا، اللہ جتگی نہیں۔ شما فقط دیما برو، ناما شمے گا۔ شمے ناما با کہ غزوہ بدر فلانا صحابی فلانا طاغوت را کشت، فلانا مردم فلانا شیطان را جہنم رسید کو، فلانا شیرا فلانا مثلاً کافر را سکٹ کو۔ نام شمے کار۔ أنى يؤفكون، اے کجا سرگردان بنت ءُ برترینگ بنت؟ اشانی حالا بچار کہ اللہ آیانا چی گوشی ءُ آ چی کنگا۔ اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله۔ ہما کسانا کہ اللہ چہ اشانی تہا وتی کتابانی علم داتگ، تورات، انجیل، یا ہما مردماں کہ تورات ءُ انجیل ءِ حکمانی سرا عملش کرتہ تو چہ دنیا ءُ چہ قوم و ملک و راجاں وترا سستتش و یک کر بوتتنت و گار و کنڈ و کنارہ نشتت۔ اشان چی کو؟ اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ۔ اشان وتی عالم و صوفی و وتی زاہد و گوشہ نشینانا زرت بغیر خدا معبود جوڑ۔ یعنی ہما شانی و حیثیتی کہ اللہ ئیگی، پہ ہمے وتی یک عالمے یا کہ چہ تورات و انجیل چیزی نہ چیزی زانتی، اشرا و ہما کسارا کہ فرض کن چہ اشانی تہا آئی یک کر و گوشہ یا شت و نشت و ہمودا اللہ اللہ کرتے و وترا چہ دنیا دوری داشت۔ اشانش کو معبود بید اللہ۔ اللہ ذات ہستے، اللہ شمتی، الیس اللہ بکاف عبدا، الیس اللہ بکاف عبدا۔ زنا اللہ وتی بندہ را کہ محمد صلی اللہ علیہ وسلم بی بی، زنا اللہ را بس نے، یلہ کن ہمچو۔ بغیر خدا وتی ارباب و کارسازش جوڑ کرتن، وتی کتابانی زانوک و وتی عبادت گزاران۔ و ہمے پیما سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام آرش ہم نعوذ باللہ خدائی درجہ دات۔ والمسیح ابن مریم، آرا ہم بغیر خدا زرت و معبودی درجہ اش دات۔ حالانکہ آرا اللہ رب العزت چہ اے چیزاں ہمیں قدر دور داشتت کہ تنے وقتی اے پیمیں چک ءِ دپ پہ گریوگ ءَ پچ نبی۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام جار جنت و گوشی، انی عبد اللہ ویکلم الناس فی المہد و کہلا۔ طفلی و شیرمیچی ءِ تہا ہما پیمیں گپ جنت کہ پیراں سری ءَ اے پیمیں گپ ہر کسی دپا نہ۔ بلے ہما دورانیہ ہم گوشی کہ انی عبداللہ، پھر من دگہ اینگو آنگوری مکن، من خدائے بندہ ای ہوں، اللہ جوڑ کرتگیں مخلوق ای ہوں۔ و من اللہ پاک وتی بندگی و وتی عبادت حکم دات۔ و فرمان کہ وما امروا الا لیعبدوا الها واحدا۔ چہ سیدنا عیسیٰ علیہ السلام بہ بیت و سیدنا عزیر علیہ السلام یا ہما یہود و نصرانیانی راج و قوم بہ بنت، اے تمام انانا و حکم رستگ یکیں گپی ہے کہ ان اعبدوا اللہ وما امروا الا لیعبدوا اللہ۔ ادا تو ان اعبدوا اللہ دگہ جا ہستیں قرآن کریم تہا کہ آیانا دگہ حکم نہ رست بغیر ہمیں حکم کہ اللہ رب العزت بندگی و عبادت بکنیت۔ حکم کہ رست ہمیش۔ اللہ حکم بشت کہ اللہ بندگی کنگ بہ بیت۔ و اشان چی کو؟ غیر اللہ را زرت وتی معبودش۔ الا لیعبدوا اللہ، بغیر اشی کہ اللہ عبادت بکن، اہم چو الہا واحدا، یک معبود، یک اللہ چی۔ و اہم چونے اللہ، لا الہ الا ہو، بغیر آئی دگہ عبادت کرزی نیست۔ کسے دگہ نیست کہ عبادت یہ لائق بہ بی۔ شما وت بت جوڑ کنیت، وت جنیت، پروشیت، پدا رندا رویت بدلش کنیت، پدا رندا رویت آئی اعضا و جوارحاں بدل کنیت و ہمشہ وتی معبود کنیت۔ اے شمئے گنوکی۔ کسے کہ عبادت کرز انت، آ یکیں اللہ جند ذات انت و بغیر آئی نیست دگہ کسے کہ عبادت بکرزی۔ و ہمے چیز حکم دیگ بوتت شمارا۔ سبحانہ عما یشرکون۔ بے عیب انت اللہ ذات۔ بے عیب۔ چہ اشی کہ شما گناہی شرکی و شریداری بدارے تو گناہی دگہ کسی ہر ہور و ہاڑ بدارے، چہ اشی بے عیب انت اللہ ذات۔ نہ کسی آئی شریک بوتا و بوت کنت و نہ کہ دیمترا بیت۔ الہا واحدا۔ آ ہستیں معبود یک و ایوکیں، یکیں ہم و ایوکیں ہم۔ نہ دگہ ہمراہے ہستے، نہ دگہ مٹے و ہاڑی۔ اے حال انت ہما قومانی کہ گوشیت یہود وترا یا گوشیت وترا نصرانی، و اے آیانی عقیدہ و عمل۔ گڑا اے صورت حال تا قاتلوا، اشان پیسرا خدا جتا، شما میدان در بیائے تاکہ اے شمئے نام و شما کلمہ اسلام بیرک و نعرہ کہ لا الہ الا اللہ بہ بیت، بزورت و دنیا دیما بیائے، سیرا بچارت کہ اللہ رب العزت گوں شما چی۔ و ہمے دانکہ مرچی دیوان فرصت حاصل بوت۔ اللہ رب العزت کوتاہی دروز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔